السلام عليكم ورحمة الله وبركاته. رمضان مبارك، كل عام وانتم بخير. ما انتم حتى على السنة فيديو هاي نشاط وبكهر انت على فيديو بإيدي قد قليل وحرعينا ان دو مرخ صوات رمضان مبارك، كل عام وانتم بخير ولا لدي قارقة ميك السابين بداسة بك شخص اي هو بنا عاش ما قبطي جري من كفستان رمضان كو ايدين مستحية هاي وايدين خير الله الحمد لله نبطت سبب فيه. ما انت وحن هل كانت هايدين هاي ina sawiro hore aan lahaa aniga aan reaction ka bixiyo maadaama dhowrjeer la isoo weydiiyey. Horta aniga sawiro saas u badan ma hayo, qofna glow up sameeyata sawiro saas u badan runtii ma hayo, laakiin intaa hayo ayaan maanta jeclahay inaan idiin soo bandhigo. Markiigi hore saa ahaa iyo hadda saa ahay insha allah biidni illaahi kariim. Waxaan ku horumarinayaa sawirkan halkan ka muuqda xaafadda hooya ku galay أخاق وأنك ملهي والله سيك تاريخي ما تمنى سبسكرايب ما نيت ألك هنا صور وكو جاي سيسي أبايا مركي إماسي برندا دا وحي نو أهيد ميل موديل لغو نقو كارو لاتك دقيقة تقدر تكبتليا لاتك والحرة ديا ولو بليا صور والسكا هاي سنية حتى دا تحيطا وير هادية صورة دا وحان كهلي دا دا عودر دريبا كهلي ما هان سيكا لكو مهلين barandada yadi waaye halkaa waxaa yaala sareed iyo jorri ba yaala oo casarti markay tahay galbihii oo nafteexay waxaa jirto ahooyo sareedsan jirtay oo allaane waxaa lagu marin jiray. Sawirka ku xiga waxa weeye qofatan hadda nooca kala maaha waagan balaaya ahaa waxaa marsan jiray indhaha horkooda shan iyo toban kale oo kala duwan. Maxay fashion ay leedahay? I don't know why fashion ay leedahay. Waxa ay xiran silis ilig ah, shan iyo toban kalar aan islahayn baa wada xiranahay. Adiga kaala arag waynaada wanaagsan alaamaa na dhihi jiray. Muddadan waxaa ku xigtay waaga hindi imaaday. Maalinta hindi imaaday habeenkeedii waa xalista waa baxay asxaabta israacnay oo عشان سرعني صور كان هالك كيف موقف برف الصورة يعني أنا عندي هيك فوقة أنا كده سائق كهو إدبتا ويعني تشوش بس هيك تفر مرة كذا مرة أوكيال مرة إما ده أوكيال اللي يطلع وها أقولي عن ربي مرة وضن كتير وهندي أتيجي تعب بس وها أقولي وها عندها طلبات إلي تحرون تري ولي تشتغل لقام صاري وضن كذا تشتغل هندي هندي مرة نسوي وسخ صاري أو وسخ مالي sawir kana arki hisan borso weyn borso weyn aasan fashion rose indago wow keliya waxa isla baan si kara khamaarka iyo cambuurka ani istaamalahay maamulayna aano okay waka gudubna waxaa soo hartay sawirkana halkan ka arki hisan aniga ilaahay amarkeeyey weligay waxaa kala socod dadkan waxa aaminsan keliga dunay socota karaan waxaa jirta waxaa joogaa wadanka markaas muddo afar iyo tobana lagu qabanayaa wadanka markaas soo gashadaasa lagu dhahayo sharciga samayso haddii kale lacag baa lagu saarayaa yacni iqdaar dhec baa lagaa qaadayaa adiga maga loo boqol dollar gaaraysa waa xasuusta cidna ma haysan itaxayso oo meesha booliska igeysa anaa markaas tagay oo maalinti koowaad isoo cayreen maxay warqado badan baa kasoo tegay guriga agreement tegeysay kulli maalinti labaad ayay waaye marka xasuusta sawirkan ii leeyahay maxaa yeelay waa waqti keliya aaminina keliya socon karo xasuusta ilaahay sawirkan ay usheegaan okyaala ma qabaa boorsada iyo wejiga loo qabaa cambuurka ma laha maxay tahay suundan ma leh adiga all over the place sawiradan waxaa ku xigay sidoo kale waagan competition ku jiray oo modeling iyo waxaas aan ka dambeyn jiray sawirkana ujeedaan marka koowaad waxaan ahay afartan keysi waxaan ka tegay anigoo ah toddobaatan waxaan ku laabtay toddobaatanka sawirka abonan ku jiray insha allah waan hayaa toddobaatana ahaa waxaa lagu yiraahday hadaad doonaysid in aad yacni ka qayb gashid waa inaa weyskaa misgaraysaa anigana ilaahay markii saa'ida u rabay maxaa yeelay waxay ilaahayd aniga meel ku sar sida arkisaan sawirka waa kanaa
دامك صار في بزرين وودك وادك وادك مركا إيمانية وأصابة أنا جو أديك تدبعتني سمتن أها أيا هل مرة وح إرادة وكبيرة مركا وح الأشياء أو أه وح أهد إن المعلو أفتني تنسين حيالي ناس بورن وحنا بحيتين صديقي بكتير سو سيدنا أشهدان هبين كنا أشهدان حفلة أيا الإيزو عيو حفلة صومالية ديجانيسي و أول مرني وحنا تسيلي وأهيد وقف هاد ورك شيء وحساسة بلش هذا كسر لحم قضاء ذي وكان أكل صور كان ليش ولا هي كل إلى شاري هي سيسكا ليجدون سنة كل جود أدون سلامة هذا ذي مقليا يا حساسة عسوها أنا حساسة سو كنا أشهد أن نوصلها أوديشن في الكويت أنا غريب كلي أيوها أوديشن في الكويت حتى أصلاً كده هذا فاميلي باقي أدون بسافة وسا أشهدان أدش كي كواد وها إستقل إستاس تهي و beginning key of سيدا عاكبا كواها عاكتو يعني واقع سايدي لا مسينا عاكتو نقضو وح كلاسة كمدن دين عاكتو نقضو وح كلام تحديد كومسرين وحايا ليو حالي رهدا دادت تكينا ميل جاستو عن قطة مقطة وانا عاكتو نقضها صور كنا في صحيحة ووحن كمل بهذا ك organization ك organization كريني حفلة كل أغسطس أو كقاعدة يعني وكنا أبي جالس في مركز أها مركز مركز أروح السوق لني نصف على ذيك أنا نصف مدة السوق لني صور كنا في صحيحة وحوي مرة وطن كتير ما ذي أو يعني حددنا الجواز زي هيد أبي جالس 96 كي مرة وطن كتير ما ذي وها طبعا نفقه فوق الشيء نفقه يا كبتاع دي أدونك روح أهلي صورتك بخص وطن كتير ما ذي هوية شربيته فيه شربات الحريحين بردي كاكين سا سنتي بردي يجب كيري ميت كلام حتى فيري أونلاين كا أو أكس كمين لده في مكان عبيك بعدي سانا نصي يعني الشلق ونمر في قدام بيه أي أنا قبيلة وش كتب بي وأدمته شو قلنا مرحلة بمرحلة زي فوق الصوت أنا مره هذا يعني سيدنا هذا وهو قناع سنة هذا ما قناع سنة لكن إن شاء الله بيجي الله الكريم وحرقنا وصلنا بس بدل حب تيدي أن كل صحة على إذنه محايا لي حب ودس وهذا هذا أخي صنوة أكثر أي صور صورتنا هذا أخي صن إن شاء الله وحرقنا وصلنا بس بدل فيديو والله تسي أنا اللي قصوا today gain weight كذا بروسيس كسر ما أنا أعرفه كده خلا هران فيديو وقصة سمي ولينك كهوس وفقرة هي يعني تد هوس كل خطوة وأركسة الفيديو بس تب قطعه شرابة إنت كده تريمي وحسبا بروسيس كده نمشي وفقرة إنت على بيت الله كريم حتى كده سير فيديو غن make sure إن لايك تنوصل كده كبعدي سمتك وأسلمشي كومنت كده كده خلا سبسكرايب ولا قالي هذا النوع صوت هاي شو هذا هذا أنا رجع سي واخد بحث معي سبتلو أنت إنترو بيقوم إلاو حيا بهذا إذا كفوا بيقوم بحثي هذي أنا مستهين وحلقة يا بكم إنتي جينا هوا كنت قصدي بس أنا بقى صوت هاي فما يسنت إن كذا إيش رفت لا أدري كذا يسمى الموضوع إن شاء الله وحنا وبلنا فيديو كان فيديو حلو السلام عليكم ورحمة الله وبركاته.